السلام عليكم. النهارده عندنا السمك البوري هنعمله بطريقه ووصفه سهله جدا. اول حاجه هنجيب المقص بتاعنا وهننضفه كده زي ما انتم شايفين. هنقص الخياشيم بتاعته. طبعا كلكم شاطرين في الموضوع ده، سهل جدا زي ما انتم شايفين، بالراحه كده عشان ايديكم ما تتعوروا. وهنجيب القشاره وهنقشرها كده لحد ما تبقى زي الفل. يلا بينا نعمل التتبيله. عندنا جزرايه وفلفلايه ضربهم بشرهم كده صغير، وطماطمايه وبصلايه. هنقلب كل الميكس بتاع التتبيله ده، وهنحط عليه معلقتين توم كبار وملح وكمون، سهل جدا، ومعلقه كزبره ناشفه ومعلقه كبيره بهارات بحريه حلوه قوي، ومعلقه بابريكا. بجد تتبيله روعه. ولا هرست الشطه بقى، هنحط منها معلقتين، بتديها تيست في حته تانية خالص. هنجيب بقى ليمونتين، ليمونه نعصرها اهي، والتانية كمان لان هي محتاج ليمون، بتحب الليمون جدا التتبيله بتاعت السمك. روعه بجد، تتبيله تجنن. والله العظيم هتدمنوها من كتر جمالها، سهله جدا. بص الميكس روعه حكايه. ومعلقه خل كبيره ومعلقه زيت صغيره حلوه قوي. بجد تتبيله جميله. جالك ضيوف انت مش بتعملي حاجه، انت عندك بصلايه وطماطمايه وفلفلايه والميكس بتاعنا والبهارات بتاعتنا. هنقلب كل الكلام ده وجري على احلى صينيه سمك بقى، تحفه. السمك بقى اللي احنا جبناه ونضفناه، هنجيب صينيه كده وهندهنها ماده دهنيه زيت، وهنحط بطاطسايه كده تحت كده عشان انا بحب البطاطس تحتها كده، بطاطسايه واحده كده. وهنقطع ترانشات البصل، وترانشات فلفل، وبشر جزره كده حاجه بسيطه، وطماطمايه صغيره. بس مش عايزين اكتر من كده في الارضيه. حلوه قوي لان كده كده الصوص بتاعنا اللي احنا عملناه والتتبيله هتنزل عليه. حلوه جدا، طريقتها جميله. جبنا السمك بقى ونضفناه، هنقطعه كده علشان نحط التتبيله فيه تتغلغل كده وتبقى حاجه روعه، سهله جدا. يلا بينا بقى نجيب التتبيله. هنحط عليها شويه جزر من اللي بشرناه، وبصلايه برضو متقطعه كده جوليان، وعليها توميه صغنطوطه مع ان احنا حطينا، بس انا بحب الايه. وهنحط كرفس، الكرفس بيديله بقى ايه، ريحه فظيعه. خلاص يلا نقلب كل التتبيله الجميله ونحطها بقى. جميل جدا. هنحشي بطنها بسرعه، وهنحشي بقى الحاجات اللي احنا قطعناها دي في الظهر علشان التتبيله تبقى كلها كده متغلغله في اللحم. روعه بجد، سهله جدا وطريقتها جميله، ومش محتاجه افتكاسه، سهله قوي. هنحشي بقى الايه بقيه الكميه بتاعتنا، وهنجيب بقى البشر الجزر كده على الوش، والفلفل المتقطع، وخل كده، وهنرش معلقه شطه كده وبابريكا على الوش، بتديها لون جميل، وحبة خل وحبة زيت، وبألف هنا وجري على أحلى فرن طلعت. ومتنسوش